تو برے سنی ءِ ڈائیلاگ ءَ بجن۔ دگہ؟ ہمشی؟ ہاں۔ بس ہمے یکے ترا یاد ہے؟ ہاں۔ بلے، بلے، بلے۔ اے منی دوست ہے، انو شت، پدا گوشی نا، پدا آت، گوشی تو منی سنگت ہے۔ تو منی دوست ہے نا؟ او نا، محمد علی، ما محمد علی، ما شت، ما تو دوئیں محمد علی۔ او نا؟ او۔ مڑاداریں چاروکاں، اے مئے برات ایں، گوشی ما چہ دنیا ءَ بیزار آں۔ پرچا بیزار ئے؟ پرچا بیزار ئے؟ ہاں۔ سنی وجہ؟ سنی ءَ بگندے وش بئے؟ ما لوٹائیناں نا چہ انڈیا ءَ۔ اگن سنی مئے بلوچی گپاں اشکنگا ئے، اے واجکار چہ لیاری کلری ءَ بے قرار ایں بے تو۔ سلامت بات ئے۔ او دگہ؟ نئیت ئے؟ اگاں آتک تو گڑا وش بئے؟ ہاں، شر ایں۔ تو اسپتال ءَ نہ روئے، من ترا اسپتال ءَ براں۔ تئی مردم کجا؟ برات کجا؟ مردم کجا؟ لوگ کجا؟ من ترا ادا جرنل ءَ براں۔ گڑا شر ایں، گڑا بیزاری علاج ءَ کناں تئیگا۔ ہاں؟ بیزاری علاج ءَ تئیگا کنئے۔ پرچا بیزار ئے؟ سنی وجہ؟ ہاں، شر۔ سلامت بات ئے۔ اے منی مڑاداریں چاروکاں، اے واجہ ہستیں بے قرار ایں، بے سکون ایں پہ سنی واسطہ۔ یعنی ملنگے، لیاری ءَ گئے دا نندی، او گوشی من نماز ہم کناں، نماز کنئے نا؟ او نماز ہم کنتیں۔ سلامت بات ئے، شر۔ شر، من سنی ءَ گوشاں کئیت تئی چارگا۔ تو بے قرار مبو، من ٹیلیفونی جناں، من گوشاں بیا محمد علی چارگا، لیاری کلری ءَ۔ شریں؟ او شریں۔ کجا ہوٹل ءَ بیت ئے؟ اے ہوٹل ءِ نام چی ایں؟ ہوٹل ءِ نام پن اے، اے بے نامیں ہوٹل اے، نوں گار بی۔ ایشی ءَ، اے ہوٹل ءِ نام پن اے، گار بی۔ ہاں؟ ہاں؟ عامر ہوٹل اے؟ شریں۔ خیر، عامر ہوٹل ءَ بیا، محمد علی چارگا۔ بلے بے قرار مبو مرچی، شریں؟ وشدل بو، ہو؟ کندگے بجاں۔ شریں۔